السلام علیکم ویور، welcome, خوش آمدید، مرحبا سانول آفیشل چینل اتے۔ کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ ویور، ساری ݙیہاڑی ستا رہ ڳیا روم دے اتے، کوئی کم کائنا ہا، موسم کافی چینج تھی چکے۔ اے سی والے تقریباً سارے ستے پئے وے نا، یا میں ستا پیاں، سارے ستے پئے وے۔ ہݨ اٹھیاں تے ݙٹھے بھئی مغرب دیاں اذاناں تھی چکیاں۔ سب کنے پہلے ویندے ہیں، مغرب پڑھدے ہیں۔ مغرب دے بعد ہک دوست کوں ملݨے، ہک بندہ آندا پیا پاکستان کنے، اوکوں ملݨے۔ تے پہلے مکمل روٹین شیئر کرݨی ہے، ویڈیو دے نال رہسو۔ ویور، نماز میں پڑھ گھدی ہے، دوست میرا میرے بھاڑے تے کھڑے، ہوں وینا۔ تے ہوندا کوئی دوست آندا پئے پاکستان کنے، انہیں دی کوئی روم دی سیٹنگ کرواوݨی ہے۔ انہیں کوں مطلب ہتھ لاوݨا ہے، روم ݙیوا ݙیوݨا انہیں کوں۔ تے تہاکوں پتہ ہے پردیس دے وچ سب کنے پہلی جیڑھی ہے نا نیڈ روم دی ہوندی ہے۔ تے انہیں دا روم دا حساب کتاب بݨیندا میں وینا۔ ٹھیک ہے، کٹھے رہسو، ویڈیو نال نال رہسو۔ پہنچ چکا میں، سنگتی میرا شودا کھڑا بھالا دے ݙیکھو۔ اے مسکین کوں گھنٹہ بھالا کروائے میں۔ تے ایندے کول بھی نا ڈبے اچ۔ تے انشاءاللہ جلدے ہیں، کوئی خدمت کرے ہیں۔ ہک ݙو بندے ٻئے بھی آندے پئن، انہیں کوں وی چاوݨے۔ تے ولا اساں تہاݙے نال ملدوں۔ ٹھیک ہے۔ میں ہے بیڈ نیوز اے ہے جو سنگتی میرا جیڑھا شودا بندے منگوائی پیا نا، اوندے بندے 2 گھنٹے تھی ڳئے لہہ چکن، لیکن قطر والے ریلیز نہیں کریندے پئے۔ میں سنگتی کنے پچھے مسئلہ کیا ہے، چاتے کیا ودن؟ او آہدے کچھ خاص سامان کائنی یا مٹھائی جیویں نارمل ہوندی ہے، اوندے بعد سگریٹ دے ڈنڈے ہن یا کوئی تھوڑی جئی نسوار ہے۔ میں کہ نسوار تے ممنوع ہے نا۔ تے ݙیکھو اللہ پاک آسانی فرماوے شودے، ہر بندہ کوں پتہ ہے، ڳاہݨے، زیور، کوئی زمین ویچ کے اندے غریب پیسے لائی ودن، اللہ کرے خیر نال نکلن ٻاہروں۔ اے شودا میرا سنگتی کھڑے، اے پریشان تھیا ڳئے، ایں آکھیا یار بندے روکی کھڑن۔ تے تہاکوں ݙسیندے ولا کیا بݨدے، ٹھیک ہے، ویڈیو نال رہسو۔ ویور، اپڈیٹ پچھدا ٻیٹھاں سنگتی کنے، حالی وی او ایئرپورٹ تے ہے، ٹھیک ہے نا۔ کم تھیا والا تے پہنچݨے والا۔ جیڑھے بندے آندے پئن، او قطر والے رابطے چ کائنی، پاکستان رابطے چ، اے پاکستان رابطے چ۔ میں کہ مرو نمبر ݙیویں آ پہلے انہیں۔ خیر، تے میں کہتا جیڑھے ویلے آؤ تے ݙسائے، میکوں لڳی کھڑی بھکھ، میں لہذا آیا ٻیٹھاں کھانا کھاوݨ، کھانا کھانداں۔ تے بندے دیاں کیا بݨدے، اللہ خیر کرے۔ ویور، بندے آ ڳئے تے سنگتی میرا رستے اچ گھدی آندے انہیں کوں۔ تے او آون ولا انہیں کھانا کھانا کھویندے ہیں۔ مٹھائی آندی ودن، مٹھائی وی کھاندوں۔ ٹھیک ہے، بچہ کچھ نو۔ ویور، دوست میرے جیڑھے پھسے پئے ہن ایئرپورٹ تے، او ڳئے آ۔ ہاں لالا، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ کیا ناں ہے تہاݙا؟ اسیں جیڑھی نبھی ہے، سوہݨی نبھی ہے۔ سفر صحیح گزریے؟ الحمدللہ۔ مونجھ ہے؟ پاکستان چنڳا ہے، گندا ہے؟ پاکستان چنڳا ہے۔ حضرت صاحب کیوں بھڄا ویندے؟ حضرت صاحب بھڄدے ہن۔ او ولا کے نہیں آندا ہے؟ او نہیں آندا۔ اچھا۔ کیونکہ نواں نواں بندہ آوے نا سئیں، اے فیلنگ میں ڄاݨدا سئیں۔ جیلے بندہ گھروں نواں آوے تاں یقین کرو دماغ پٹیا ودا ہوندے۔ کشا چنڳی نہیں لڳدی۔ لہذا اے بھائی ہݨی آ ڳئن تے اللہ خیر کرے، اللہ انہوں کامیابی ݙیوے قدم قدم تے۔ آمین۔ جیڑھے مقصد واسطے ہن، اللہ انہوں کوں مطلب کامیابی عطا فرماوے۔ لہذا اساں ہݨ ویندے ہیں، انہوں کھانا کھویندوں، اون دے بعد انہیں کوں ݙیندوں اجازت، اے ونڄن سمن سکون کرن، اساں ہی پچھے سکون کریسوں۔ ویور، حال ایویں ہے جو ویندے پئے ہاسے روٹی کھاوݨ۔ دوست میرا جیڑھا گودا بھڄا ودے جا بندے وی سݙوائن۔ اوں آکھیا یار روٹی نہیں سے کھاندے، کے ایف سی کھاندے ہیں۔ میں کہ ݙسو اندھا کیا منگدے، ݙو اکھیں جلو میں کہ سردیاں ہن، ویسے وی ذرا گرم تھیوں اساں ہی۔ تے لہذا انہیں کوں لہیم ہی، او اندر ڳئے ٻیٹھن، میرا انتظار ٻیٹھے کریندن۔ تاں ٻی مزے دی ڳالھ ݙساں، جیلے میکوں آکھے روٹی کھاوݨی ہے، میں یار میں روٹی کھادی کھڑاں، میرا پیٹ فل ہے۔ جیلے آکھے کے ایف سی، میں کہ یار میں تے تھوڑی بہت جا ہے پئی، کھاندے ہیں لہذا۔ تے اندر تھوڑا رش ہے، آرڈر ݙتی کھڑن، جو ہی پک کریندن تے جلدے ہیں۔ کے ایف سی نال تھوڑا جہا بھڑدوں، اوندے بعد ٻیا کیا؟ چلو ݙیہدے ہیں، تقریباً چاہ ہے، پتہ کائنی۔ ہاں لالا، کتنی دیر ہے حالی بالٹی کوں؟ جند نہیں سے کڈھدے، کھویندے ہیں، کھویندے ہیں۔ رش ہے نا۔ او سارا گودا ݙیکھو لڳا ٻیٹھے وے۔ اے ہے گودیاں دا حال، جیڑھے گودے ہوندے نا مصروف رہندے سارے ویلے۔ خیر، بالٹی آندی ہے، مطلب کے ایف سی دی بالٹی آندی ہے، تہاکوں ݙکھیندوں۔ ہک ہک بائٹ تہاکوں چیک کرویندوں۔ فائنلی کے ایف سی ساری آ ڳئی ہے۔ تے انتظار زیادہ کروائے نے۔ ٻہوں انتظار کروائے نے۔ تھوڑا سدھے تھی ونڄو، عثمان بھائی۔ عثمان، سدھے تھی ونڄو۔ ٹھیک ہے۔ یہ برگر ہے جی۔ اچھا۔ ویور، ہݨ اساں پیٹ پوجا کریندوں۔ او آہدن نا سرائیکی وارے دا گراں ہے۔ تے اتھائیں کریندے میں، ہاں، اساں کریندے میں اتھائیں ولاگ دا اینڈ۔ امید کرینداں تہاکوں میری ویڈیو چس ݙیسی، چنڳی لڳسی، دبا کے لائک کرو تے نویں جیڑھے ہیوے چینل کوں سبسکرائب کرو تاکہ میری ہر نویں ویڈیو تہاݙے تک سب کنوں پہلے پہنچے۔ السلام علیکم۔